والله يا خوتي صدقوني بالله فرونشمون لا كونسيونس تاعي ما خلاتنيش نرقد، والله ما نكذب عليكم 4 تاع الصباح وانا مقلع مطلع ولا حبط افيك سو فورميلير باسكو شغل ما تولاتش ليها سي با زون ايرور شغل جي با فيها اتونسيون، ما نكذبش عليكم جي با فيها اتونسيون اونترومون ماشي حاجه اللي تروح لي ولا ماشي حاجه بتبارك اللي تروح لي، مي اما كي درت لونريجسترومون كما قال النوري ربي يرحمه ان شاء الله، يا كنت عيان يا ما كنتش عيان. ديجا الفيديو وحده باقي فيه 26 دقيقه بالمونتاج فيه 26 دقيقه، دونك لونجيسترومون تاعو واقيلا قيس ساعه ونص وانا نطلع ونحبط نطلع ونحبط إما ميكاو فرانشمون. مي بون سي با غراف كيما قلت لكم كل بني ادم خطاء وخير الخطائين هم التوابين، سوني جامي ترو طاب بور بيان فيغ. وكيما قلت لكم الا كان عمرتوا لو فورميلير تاعكم وفاليديتو قادرين تعاودوا تعمروا لو فورميلير اون لين اون نوفيل دوموند سون اوكان بروبليم سون اوكان سوسي. Vous allez juste imprimer le formulaire ou bien le bon formulaire, il y a pas de problème. Vous inquiétez surtout pas de panique. OK? Pas de panique surtout pas. Voilà. السلام عليكم خوتي مرحبا بكم. J'espère que vous allez bien. Donc هذا الفيديو راح يكون توضيح فيما يخص le remplissage de formulaire en ligne pour la demande de visa études. Cette fois-ci je vais me spécialiser pour les étudiants. في الفيديو السابق اللي درته sur le remplissage de formulaire demande de visa en ligne يا خوتي كاين une erreur. Donc تماتيك هاد ليرور يا خوتي مش غير انا اللي درتها، ممكن الكثير بزاف لي ستوديون ولا بوكو داجونس ils ont commis la même erreur ce que j'ai vu sur le Facebook يا خوتي. دونك وين جاي هاد الغلطه بلوز اكزاكتومون سي فيغ لا بارتي hébergement. تماتيك وين كاين الحصله باسكو علاش؟ باسكو sur la version papier يا خوتي ils ont bien détaillé les choses مش كيما la version en ligne. دونك سي با ان بروبليم. دوكاتيك راح نوري لكم كيفاش راح تعمروا لو فورميلير تاعكم بلوز اكزاكتومون باسكو علاش؟ لانه كيما راكم تشوفوا هنا فيما يخص بيرسون اي اورغانيزم داكوي. المشكل كاين غير هنا مش في بلاصه واحده اخرى، سينو لو ريست دو فورميلير الي بيان او بيان لا فيديو لو ريست دو لا فيديو تو فا بيان. المشكل كاين برك غير هنا. انت باغ اكزومبل كي تشوف باغ اكزومبل اون بيرسون ماكوي سي لوجيك راح تقول باغ اكزومبل هاد لا بيرسون هو اللي راح يدير لي ليبرجمون، دونك راح ناجوتيه برك هنا سي لوجيك راح تخمم كيما هاك. ساشون كو هنا يا خوتي دونك هنا il fallait mentionner ولا il fallait cocher la deuxième case هاديه. هاد لا كاس دونك اون انتربريز اون اورغانيزاسيون او بيان ان ايتابليسمون ماكوي. حاب يقول انه هنا لازم تمونسيونيو لونيفرسيتي اللي قبلتكم ولا لونيفرسيتي اللي تروحوا تقراو عندها. هذه هي. دونك هنا vous allez renseigner les informations de votre université, c'est facile, franchement c'est simple. Y compris هنا زادوا une autre case هذه ما باليش علاش زادوها franchement je comprends pas pourquoi ils l'ont rajouté, sachant que كي راح تعمروا هاد لو فورميلير ميم سي راح تعمروا هاد لي كوردوني دو كونتاكت هادوما ما راحش يتافيشيو سور لو فورميلير تاعكم. وزيد كيما يقولوا زيد يا بو زيد وراه بريسيدون كيما شفتوا هنا يا خوتي لو نيميرو تاع ليسباس كومبيس فرونس. انا كي شفت باللي لو دي زاد لازم ناجوتي لو نيميرو دي زاد هدايا، دونك قلت في بالي انه ليسباس كومبيس فرونس راح يبعثوا اون ليست ديجا اصلا سي لو كونسول اللي قال هذا الشيء سور لو ويبينار اللي اسيستاو بالنسبه للطلبه اللي اسيستاو سمعوا هذا الشيء ولا لو كونسول لو ميم اللي قال باللي. دونك لو برينسيپ كيفاش راح يكون ليسباس كومبيس فرونس يكون عندهم اون ليست تاع لي ستوديون كي زون في لا فين دو بروسيدور. اوكي بعد تاتيك واش راح يديروا؟ راح يبعثوا هذيك لا ليست بور لو كونسولا. اوكي دونك من بعد تاتيك لو كونسولا ils vont envoyer cette liste pour Capago. On est bien d'accord. ومن بعد تاتيك كاباغو راح يمدوا لكم لي رونديفو بور باش ديروا ديبوندونسي تاعكم. C'est-à-dire que Campus France va nous fournir de façon régulière la liste des demandeurs ayant complété leur procédure Campus France. Donc il y aura une attestation qui vous sera également remise. Donc, nous aurons les noms des personnes ayant complété cette procédure et nous donnerons donc cette liste à notre nouveau prestataire. Donc, il s'agira de Capago qui vous contactera et qui, de la même façon que les années précédentes, vous attribuera un rendez-vous. فوالا لو برينسيپ كيفاش راح يكون. دونك انا بيني وبين روحي واش قلت بلي كي راح ناجوتي هاديس دونك سا فا صافيشي اوتوماتيكمون كي نروح ندير ناجوتي نيميرو دي زاد هدايا افيك لو نيميرو دو باسبور دونك يا اون ريلاسيون ما بيناتهم. ومن بعد تاتيك لو جور وين الدوس بلوتو وين الكونسول il va traiter ma demande دونك تماتيك راح طافيشي له لونيفرسيتي اللي نروح نقرا عندها اوتوماتيكمون راح يلقاها اوتوماتيكمون افيك لاكسبتاسيون اللي راح ناجوتيها سور بابي اي لا فين دو بروسيدور كامل راح يكونوا كيف
على بها انا قلت باللي هاد لا بارتي هادية دونك اون فا كوشي لا بروميير كاز اون بيرسون كي ماكوي ساشون كو هادية اون بيرسون كي ماكوي دونك هادية بور لو توريزم بالميم سي كو درتو اون بيرسون كي اون بيرسون ماكوي سي با ان سوسي ماشي غلط هادشي اللي درتو ساشون كو لو جور دو ديبو vous allez refaire le formulaire تاعكم ولا تعاودوا تعمروا لو فورمulaire ديالكم سي با غراف اوكي دونك هنا اون فا كوشي سور سيت كاز يا خاوتي اون فا رومبلير لي انفورماسيون بيرسونيل دو لونيفرسيتي اللي تروحوا تقراو عندها في فرنسا Très bien. وهنا les coordonnées وراهم les coordonnées du contact تاع le responsable de la formation. Donc les coordonnées de contact هذوما يا خوتي راح تريكوبيريوهم au niveau de la formation اللي قبلتكم كي تجيكم admission هذيك l'acceptation هذيك كي تجيبكم l'admission donc تماتيك راح تلقاو par exemple تدخلوا vers الجامعة اللي راح تقراو عندهم وراح تحوسوا sur le responsable de la formation وراح تجيبوا le nom تاعو officiel راح تلقاو le nom تاعو l'adresse mail تاعو راح تلقاوه sachant que le code postal et la ville c'est normal la ville وين راح تسكن بلوتو وين راح تقرا في تلك الجامعه ولا وين جايه تلك الجامعه تشوف لا مونسيوني ايسي وراح نوريكم ان اكزومبل كيفاش راح تعمروا اما لو كود بوستال سي باغاي اما فيما يخص لو نيميرو دو تليفون راح تلقى سوا لو نيميرو دو تليفون دو ريسبونسابل ولا لو نيميرو دو تليفون دو لا سكولاريتي هذه هي ابري نلحقوا فيها لا بارتي مون اوتيل او بيان lieu hébergement donc c'est différent donc هنا يا خوتي donc هنا وين راح تمونسيونيو لو نو دو فوتر hébergeur وهنا لادريس ديالو وهنا وزيد لو كود بوستال لا فيل وين راهو ساكن وهنا لو نيميرو دو سون تيليفون وهنا سون ادريس ميل يا خوتي donc voilà comment vous allez remplir ces deux parties يا خوتي franchement C'est facile, oui, mais ils n'ont pas bien simplifié les choses. Donc, هنا فيما يخص l'organisation bien entreprise ولا اللي راح تستقبلكم ولا الاسم الجامعة. نقولوا مثلا نحطوا باري 8 ولا Université Paris 2. Ok, c'est un exemple. L'adresse تاعها نقولوا par exemple 75002. Bon, je vais dire par exemple Paris 2. C'est un exemple يا خاوتي. اما انتم حطوا برك الاسم ولا حطوا l'adresse ولا les informations exactes. OK. Donc هنا نقولوا par exemple Paris 2 avenue de Verdun. Un exemple hein, c'est un exemple يا خاوتي. وهنا le code postal نقولوا 75002. Deuxième arrondissement, la ville Paris. Le pays, c'est la France. Le numéro de téléphone, c'est clair. Vous allez le remplir ou bien vous allez le récupérer au niveau de l'université. Ou on a l'adresse mail. C'est pareil. On peut par exemple Paris 2. Un exemple. Paris2@gmail.com. Voilà. C'est un exemple. Ou on a fait les coordonnées du contact. Comme c'est le responsable de la formation. Donc c'est facile de les récupérer au niveau de la faculté. Je vais faire juste un exemple. Par exemple, je vais mettre Walid PH. Ou bien je vais mettre Walid PH, sachant que les informations تاع le coordonnées de contact ils vont pas être affichées باش نقول لكم هما داروها وحنا نعمروها ماشي مشكل دونك هنا فيما يخص l'adresse قلت لكم انه vous allez la récupérer au niveau de l'université sinon vous pouvez mettre l'adresse de l'université. OK, donc on va dire par exemple Paris 2 وهنا le code postal c'est pareil qu'à Paris 75002 وهنا la ville Paris. Le numéro de téléphone, soit راح تلقاو le numéro de téléphone du responsable هذاك ولا راح تديروا le numéro de téléphone de la scolarité للجامعة اللي تروحوا تقراو فيها. Je vais mettre par exemple ce numéro de téléphone, c'est un exemple. وهنا l'adresse mail, je mets par exemple cette adresse mail comme exemple. هذا مكان. Donc كملنا avec cette partie هذه كما راكم تشوفوا يا خوتي دونك لازم تعملوها. اوكي ونوليو vers la partie تاع l'hébergement. دونك هنا سي فاسيل يا خوتي هنا راح تحطوا اسم l'hébergeur تاعكم نقولوا مثلا وليد بي اش وهنا l'adresse نقولوا مثلا 25 avenue de Verdun, c'est un exemple يا خوتي. Elle n'existe pas cette adresse mais bon c'est un exemple. Alors le code postal on va dire par exemple 95100 Argenteuil. وje نقولوا par exemple numéro de téléphone هذا هو le numéro de téléphone l'adresse mail هذه هي. On clique sur sauvegarder. Après هذوما c'est facile donc راح تعمروهم donc y a pas d'erreur sur ça. On clique sur suivant. نلحقوا vers l'avant-dernière étape. C'est هنا راح تاجوتيو les justificatifs هذوما قلت لكم انه c'est facultatif, c'est pas une obligation. On clique على poursuivre. On clique sur oui. نعاودو نشوفوا le formulaire تاعنا. OK. نعاودو نفتحوه. Voilà يا خوتي le brouillon ديالنا كيفاش راح يجيكم. كما راكم تشوفوا هنا il y a bien mentionné la case 24 on trouve
les coordonnées de l'université les نروحوا نقراو عندهم l'adresse تاعها le numéro de téléphone ou l'adresse mail وكامل وهنا l'hébergeur ديالنا دونك لو فورمولير تاعنا او صحيح ولا كيما هذا لو فورمولير وراه كيما هذا لو فورمولير يا خوتي كيما راكم تشوفوا دونك سي باغي علاش هي حبست اي ولات كنت نفهم دونك ولا كيما هذا لو فورمولير يا خوتي دونك يا aucun problème يا aucun souci تبعوا برك هذه لا بارتي يا خوتي جو ميكسكوز encore une fois sur la gêne occasionnée يا خوتي كيما قلت لكم ما تولاتش ليها دونك ماشي حاجه زعما تغيب لي بالك كيما هكا autrement il y a pas de problème il y a pas de souci donc je vous souhaite tous bonne chance et bon courage et suite favorable pour vos visas inchallah salam